اش اتنت بانک مہلب و بلال لنگاٹ کہ آیاں تامر و بلوچی تامر ءِ بابت ءَ شمارا سرپدی دات۔ نی پروگرام ءِ پہ دومی بہر ءَ پینل ڈسکشن ءِ واستہ بانک سمل کئیت وتی پینلسٹاں چہ لہتے سوال جست کنت۔ من دعوت دیاں ارمان اکبر ءَ، اللہ بخش حلیف ءَ، و فیصل مراد ءَ و شاکر شاد ءَ کہ دیما بیاہاں و بانک سمل ءِ جستانی پسو ءَ بدیاں۔ پہلی لوٹاں کہ تہاری ءَ شما میم نہ کنگ ءَ، ما اوشتاتگ ہمے نیت ءَ کہ شریں وڑے تاکہ گوں شما گپ و تران بہ بیت۔ مئے جست چہ اللہ بخش حلیف ءَ۔ واجہ، تو ایکٹنگ کتا، فلم ءِ کمک سوجکار ہم بیتگے۔ اے تجربہ پہ تو چون بیتا؟ دراہ چہ پیش ما کانپور ءِ تمامیں مردمانی منت واریں و دراہیں ہما سنگتانی منت واریں کہ مارا اے تامر ءِ جوڑ کنگ ءَ مئے کمک کتگ و مئے ہمراہداری کتگ۔ لکھ لکھ منت وار۔ ازمکاری و است انت، بلے اے فلم ءِ ما کہ وہدے کمک سوجکار بیتگ انت تو منی واسطہ یک چیلنجے بیتگ۔ تو ما چچو حد تک کامیاب بیتگاں وتی کار ءَ، تامر چارگ ءَ پد شمارا سما کپیت۔ منی سیمی جست چہ فیصل مراد ءَ۔ ایڈیٹنگ، ساؤنڈ ڈیزائن، کلر گریڈ و ڈی او پی درائیں کار تو کتگاں۔ تو وتی کجام ذمہ داری چہ زیادہ مطمئن ئے؟ من وتی جند ءِ درائیں کاراں چہ گیشتر مطمئن آں، کیمرہ و ایڈیٹنگ دوئیناں چہ سک باز مطمئن آں۔ اے واسطہ مطمئن آں کہ اشانی چکا منی جند ءِ فوکس بیتا و سک باز محنت کتا و ٹائم داتا اے کار کتگاں۔ باقی مردم یا آڈینس وت چاری فیصلہ کن کہ کجام کارانی چکا چچو ایمانداری بیتا، باقی من اشاں چہ سک باز مطمئن آں۔ من نی جست کنگ لوٹاں واجہ شاکر شاد ءَ کہ کپانی شوٹنگ ءَ کجام مشکلات بوتگاں، کجام شری و وشی بوتگاں؟ من ہمے مشکلات اتکگاں شوٹنگ ءِ ٹائم ءَ، انوں ہمے مشکلات ادا اوں آئیگا آں۔ پرچا کہ زندگی یک سفرے، اے سفر ءِ تہا دانکہ مشکلات مہ باں گڑا زند ءِ جند وش نہ انت۔ ہمے وڑا بانکیں گوار جستا کہ ترا مشکلات چی اتکا؟ سیم ہمے رنگیں مشکلات بوتگاں۔ لائٹ آن کتا، کیمرہ بیٹری بند ایں، یا کہ سچویشن دگہ وڑیں، گاڑی گوزگا ایں، مردمانی شور و شار ایں، مردم گوشے جلدی شوٹنگ ءَ بکن۔ بلے باز وشتریں چیز منی واسطہ اے بوتا کہ وہدے ما کاٹور ءَ اتکگیں شوٹنگ ءِ واسطہ، کاٹور ءِ دمکاں بگر داں کہ ادے مردماں درا، زھگاں بگر داں کہ کماشاں درا، ما شمئے دیما شمئے تعریف ءَ نہ کنگا آں۔ اے لفاظی نیاں، اے منی دردانی اظہار ایں کہ من کنگا اوں نے۔ من پمے ہاترا ہمے واہگ، ہمے واب داشتا کہ من فلم ءِ اولی اسکرین ءَ کاٹور ءَ اتکاں۔ ما ہمے امید ءَ داراں کہ انچو سٹی توار آیاں، انچو چاپ توار کنگ آیاں، انچو گوشانی تہا پورے یک زیمرناکیں آوازے آئیگا ایں۔ فلم ءِ چارگ ءَ بعد سٹی انچو توار کاں، چاپ انچو توار کاں، انچو۔ ما وتی اولی جست ءَ تامر ءِ ازمکار ارمان اکبر ءَ چہ کناں۔ واجہ، اے فلم ءِ شوٹنگ پہ تو چنچو یادگار بوتا؟ سلامت بات ئے، منت وار شمئے میڈم۔ اے فلم نا کہ ایوک انیگی ساعت ءَ منی واسطہ یادگار ایں۔ اگاں زند ءَ وفا کت، ازم ءُ ازمکاری ءَ ہمے جہد، ہمے کوششت کہ کنان ءَ اگاں دیما ودان بوت تو اے قصہ، اے یاد ہر وہد ءَ منی دل ءِ تہا بنت۔ پرچہ کہ اے تامر کمپان ءَ منی باز ایموشنل، سک باز ایموشنل ما اٹیچڈ آں۔ ایشی ءَ ساری ہم بازیں تامر کتگ، بازیں تھیٹر کتگ، بلے اے تامر من سرپد باں کہ منی ازمی زند ءَ یک جتائیں جاہے باز سر کن، چمیشکا منی واسطہ سک باز یاد۔ منی آخری جست چہ شمارا، حمل ءُ ماہگنج ءَ چہ بگر تا تامر کمپان ءِ ارتقائی سفر ءَ شما چون گندگا ئے کہ حمل ماہگنج کراچی پیمیں میٹروپولیٹن سٹی تہا پیش دارگ نہ بیتا، بلے کمپان ءَ ما ادا پیش دارگ ءَ ایں؟ بلے تو وشیں جستے کتگ، نوں من نزاناں اے جست گوں من ءَ یا کہ اللہ بشک ءَ گوں من یا کہ پینلسٹ ءَ۔ مسئلہ ایشی، زندگی ءِ گوازینگ ءِ واسطہ بہانہ لوٹی۔ مئے دانکہ لیپ ٹاپ نہ، ما بہانہ کنگا ایں گوں شما گپ جنگ ءِ واسطہ۔